سياسة وأمر زبانيته بوضع ضد الفقر، ضد الجوع، ضد الفقر، ضد الجوع. القرار بده تغيير. Ev heyva di duayî ge em derdikevin ji bo buhabûna giçê bûye, ji bo muhasasa di navbera PYD û Heyet Tehrîr Şam di giçê bûye. Me daxwaza me ku post bela bibin ser esasê kefaata ne ser esasê welatê hizbî. Daxwaza me ku fesad nemîne. Bi rastî li gor ji me digotin berî şoreşê ku meaşê mewzif 300 heta 1000 dolarî bû. Îro piştî şoreş bi ser ketiye meaşê xelkê bûye 100 dolar. Mesela mazot, kehrebe ev tev dem deem ser hebû. Em me digonî rejîmek fasid heye. Ji ber vê rejîma fasid ev weda wilo ye. Îro em dibînin deem ser vakişa hatiye hilanîn. Rewşa xelkê zehmettir bûye. Mana wêna fesada vê îdara îro ji nîzamê berê bêtir e. لا كهرباء لا مازوت. يا شعب فيق فيق. الحرامي يسرق فيك. الحرامي يسرق فيك. لا كهرباء لا مازوت. لا كهرباء ولا مازوت. والحياة صارت بال هو مهك ما ام دردكبين بمظاهراتها باحتجاج جبو ارتفاع الاسعار وجبو محروقات، جبو كهرباء كهرباء، جبو مازوت مازوت بهاي، جبو بنزين بنزين بهاي. مع الاسف الشديد حتى انا يكي مسؤول ناتي جمر نقوتي كاجبو تشون دردكبن خويا بلا صاحب المسؤولين ام بترول ما بدريب كده جبو بترول جمع بهاي وراتبه ما متدني واعلام فقير. يعني ام تخوازن انه ام دركب انه استمرار بنت فا احتجاجات فا مظاهرات هذا حتى اقوم مطالبه ما بحقات اقوم بسكنن ام ناس سكنن ساعات خوش.